فنوي إيري تي في أب مكتال التركوب زخبركم تعذبتنا كمي تمسيو نيلومي قدام 21 سنة ساعة شاعة استدالوه هاقراون زيناتات حيزالكم قريبا زلخو ماكدا حقوسي نمكتالكم بخبرنا عدومكو بغانديار استزينا فيلم أب عد أيح عسكرين سوات أب ناي كبري بوتو كعرف كله 369 شحن أفان سدرا سوات تما آريحهم 20 سنة معلتي سماتات إيرترا باستفالاليا هاجرات بلوع الحابن تخبيرا معلتي سماتات إيرترا ماكل سلطنة هاجرا وأجرجلوت سوا بلوع الكبري تذكرا إسرائيل إيران لومي حديث زوريا من لوات مدقعتي كمزك هيدا تقاليحهم منقسي عراق 50 نفرتي كينات إسرائيل كل أير هاجرو تحسن كمزاتوا كسيسهم هندي مس باكستان داقماي ناي وعلم كففال ماي كم زيت من لسافليتام زرزر زينام أب نوزبا عد أيح عسكرين 17 سوات ب19 سنة بنايش معسل في تسنيو أمني كبربوتو كعرف كله بزبن سرحتنياتات مستوات 369 شحنا فادما نسدرا سوات ما أريحهم اتي بمعروق الجباب أب مقابر حربينياتات عد أيح زعرف عسكرين سوات 12 كابربا عبا سلامة من محدار كبابي بندفنا حمشة دما كاب من محدار كبابي إغلاز تأكبيهم إذا خمزين كله بمهنات 20 سنة معتي سماعات استوات 369 شحنا أفا 223 تقوم سدرا سوات ما أريحهم اتجنزب 268 شحن شو عتا 210 نافا كاب سرحتنياتات منجستي بوليس ما أسرتن تهدسون إيميغريشن تان 8 شحن شو 255 نافا كاب ممهران تمهرون سرحتنياتات كوليج نقدن محبرة وسلبلتاتن 210 شحن شو 235 نافا دما كاب زبي 21 من محدارات كبابي زتوات أيوم إذا خمسين كله عب كتم عدا يحزر كبو عبالات محبر متحجاز كفل سراويت 17 شديش نبر نحموش سدرا سوات حدا شحنا أفا كبركو تخلو تمرتي من مرح مكينة أمان دمان شوعات دك سوات كاب كالايك سبحة مشاي درجة بنات كم زمهرة وكل إيرينا حبيرام 20 سنة معلتي سماتات إيرترا أب حبرات منقستات أمريكا عباي بريطانيا سعودية دوب السودان أنغولا كينيا جبسي قطر تركن كالوتن بلعو الحبن تذكرا نستوى هذا تسبسب غير مسكال غير زغير كاربوي بمسارات بصحنا تصبصبات اب لاس فيغاس رالين درهامن حبرات منغستات امريكا لندن شيفيلد ليستر سيتي نيوكاسل ليفربول نوتنغهام كافنتري بريستول كارديف ويكفيلد ميدلسبرو ساوثهامبتون ميلتون كيس غلاسغو برمنغهام مانشستر ليدسن برايتن عباي بريطانيا رياض جدان انماسن سعود عرب كمون لواندا ابابينغو لوبانغو وامبو كابيندا لوكابا دوندو بي مالنيج سابريمون كافافن أنغولا زنبر زيغاتات شمعة بمولعن كال ندفتات بمكيادن سماعتاتهم بخبر ذاكرام أبتي أب كل كلتات عد مزركبو بركت زبال زيغاتات زيتساتفو ناي زخر مدب نترقو مسواتنيتن 10 سنن كمون متقبار حدر سماعتات زملكات مدرثاتن سنطببا وتحستن قريبو بزي كازي أب نيروبي كينيا كايرو جبسي اسطنبول تركي الدوحة قطرن أبيجان ايفوركوستن معلت سماعتات إيرترا نعا بزبقع مدبات تذكرا كمزو علت ككابوت زبطحنا حبري تافليتو أبتي ناي زخر سنة سرعات استساتفو زيغاتات 10 سنة أد 24 قنبت كمزو قونت بمتقاس حدر سماعتات بوفي سرحن أبركتون متقبار وترو دلوات كمزو قونو الرقاقيسام أبقل كتماتات جنزباوي وفياتات كجبرن كله أبقل دما حلافنت من باي سدرا سوات نموساد قالتاتيوم بزي مسارت تغمات الرياضين كبابيان سعود عرب 20 تنشحن شوعات 275 ريال نمسسنك وفا سدرا سماتات كوفين كله
ውልቀ ዜጋታትን ማሕበራትን ብ140,760 ሪያል 51 ስድራ ስውኣት ንምጥዋር መብፅዓ ኣትዮም ኣብ ኣነማስ ድማ ኣቐዲሞም ስድራ ሰማዕታት ንምጥዋር ብዝኣተዎ ቃል ግብኦም ንዝፈጸሙ ወረቐት ምስክር ተዋሂቡ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ካይሮ ግብፂ ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት 46,300 ጂንየን 1,510 ዶላርን ከም ዝተወፈ እቲ ዝበፅሐና ሓበሬታ ኣፍሊጡ 20 سنة معلتي سماتات إيرترا أبساوا ب19 سنة بلعل كبري تذكرا بمهنات تعلت أبستود بس نتبوا ومدب نوعلن تاريخا جاغانو سماتاتنا كمون نصنعتنا مختون حزب إيرتران زقلص درفتاتن درامان زد تقالل مسنادوتات قريبوم عزازي ماكل سلطنة هاجرا وأغلغلوت كورونيل دبساي قداب زسمعو قال نرزنت 20 سنة ملأختان بمتقاس حزب إيرترا بحيالان عالم زتنفقو مسولون نزتور مريتون مبلاس زخفل واقع نزلومي نستمعرو زلنا ناصنتن سلامن كم زولده እዚ ድማ حلاقت الجግንነት ወለዶታት ከም ዝኾነን ከም ዝቕጽልን ገሊጾም ኣብ ቀጻሊ ጉዕዞና ክብርታትና ዓቂምናን ሰላምና ኣውሒስናን ክንቅጽልን ተኾይና ኣብ ፍልጠትን ክእለትን ዝተመርኮሰ ሓይሊ ብምውናን ብዓጸፋ ስራሕ ናጽነትናን ልዕላውነትናን ክንዕቅብን ከነልምዕን ከም ዝግባእ ኣስሚሩሉ ኣብ መወዳእታ ንስ ወከፍ ተሳታፊ ናይቲ መደብ ምስሊ ሰማዕታት ዝኾነት ሽምዓ ብምውላዕ ምስ ስዋዕቱ ብሕልና ተረኺቦም أب زوبعان سبا أب نوز زوباتات كارن هابرون حالحالن زنطفو سرحتنياتات منغستي كاب ورحو دموزوم زوات أو كلتميتي شحن أفان نسدرا سماعتات أبركيتوم بزيكازي عبالات النوش أنفره قدف سرحتنياتات ممحدار كتما كارن زوات أو 5 شحن أفا ندك سوات تمهارون نحانتي ولادي سوات تماريحهم أبتينا معدل سنسرعات محداري كتماكرن أتورزن عرأيا نوس وكف جوجله هقدف حلافنت ملي حانت سدرا وسيدا كم اتنت فلو منقد مفتار تباقاقي سوزل مدى من مسمار بعتو بيسرح كم زلو عرقاقيتهم إذا خمزيلن كله أمنوزو بحابرو استواتي 100 شحن أفا كمون أمنوزو بحال استواتي 5 شحن أفا نسدرا سوات كم التعدل تفليتهم أم حدرتتن نوزوباتات ببوغنا ما بزسمعو وقال مدقاف سدرا سوات حلافنت كل زيقا مخان بمتقاس እቲ ዝግበር ዘሎ ደገፋት ዝሰፍሐ ከመው ሰረት ንምትሓዝ ከም ዝስራሕ ሓቢሮም أبزوا مأكل نبرتي نوزواتات آخرين براديزون بمخنيات 20 سنة معلت سماعتات نسدرا سوات جنزباون عينتاون دقف جيروم بعصرت 9 سنة بعد دراش من محدار نوزو بآخر أبستخايد سنسرعة 35 شحن أفان 35 سدرا بيتات كما راح كله محبر الطباوت أجمع نزلهم لو معمتنا بسوان نزودرو 10 تمهرون نسوقفهم 500 نافان استفلالين واتن تعدلهم نبرتي نوزو براديزو بوغنم بزوسدو تمساسال تبغسو زوات أو 35 شحن أفا نعسرت 6 تمهرو 11 خفلي دك سوات تعدلهم بخال وجن حزبي نوزو قال نفي بعصرت 9 سنة أب مكان مقابر حربينياتات لامزا سحارتي بسنت باباو مدبات استسنين نايزخر مدب ككايد كله تمالي 20 سنة دما بمحدار نوزبا بريخ استودب مدب زهرة حبن أب محدار كبابي عاد يعقوب تخايدهم إذا خمسين كله أب ماكلاي بيت صحفة تقدف بمهنة 20 سنة مع التساماتات إيرترا بعصرت شوعتن 10 سنة نايزخر مدب تخايدهم بزي مسرت بعصرت شوعت سنة كبحتي مسكرم نبارك سماتات نايقر قعزو بعصرت شومونت سنة دما أب قصري ماكلاي بيت صحفة تاريخ وعلن جغننتن سماتات إيرترا زنصبارق نايزخر مدب أكايدهم إتي أقاطامي طعم زيماتات دراماتاتن قطمتاتن زتقالل نيرو أب زواجش باركان وزواتات فورتساوا ملكن مغولن بمخنيات 20 سنة كاب سرحتنياتات سبس أجان كالوت أكلاتن استواصأ لعلي 208 شحن أفان لسدرا سوات تخفافيلهم እቲ ዝተዋጽአ ገንዘብ 150 ሽሕና ኣፋ ኣብ ኖዞባ ፎርቶሳዋን 21 ስድራ ስዋት ልዕሊ 73 ሽሕና ኣፋ ኣብ ኖዞባ ሞልቂ ን36 ስድራ ስዋት ኣብ 30 ሽሕና ኣፋ ድማ ኣብ ኖዞባ መጎሎ ን6 ስድራ ስዋት ክዕደል ከሎ ኣበርክቶን ዝገበርዎ ወረቐት ምስክር ተዋሂቡ ኣብ ማሕደርቲ ናይተን ኖዞባታት ኣብ ዘስምዑ ቃል ህዝብን ሰራሕተኛታት መንግስትን ዝኽሪ ዝዕለት ንዘካይድዎ መደባት ከምኡን ንዝገበርዎ ገንዘባውን ሓገዛውን ዓይነታውን ደገፍን ሞጊሶም
حلفتي أبيت صحفة عيون محبرة ودحنة بوغنم اتي تبقساتات مرأي نايتي كم هزبي أب سماعات نازل لنا كبري مخانو بمقلاص سدرا سوقات محبحابة زي قلنتها وقديتا سلزوخنة بزحية لك دفعلو تمهتينهم زي صعب زينا هاقرات وزاي كبرات تخطاتلتي وصاي امونغو اسرائيل ايران تولع زل ግጭት ካልኣይ ሰሙኑ ኣብ ዝኣትወሉ ሎሚ 21 ሰነ ሓድሽ ዙርያ ምልውዋጥ መጥቃዕቲ ከመዘከያዳ ተቃሊሑ ኢራን ኣብ ማእከላይን ሰሜናውን ክፋል እስራኤል ናይ ሚሳይላት ሰብኣልቦ ነፈርቲ መጥቃዕቲ ብምክያድ ከቢድ ንዋታዊ ዕንወት ከም ዘውረደት ሓቢሮም እስራኤል ብወገና ንሰብ ማእከላት ዕላማ ዝገበረ ደብዳብ ነፈርቲ ከም ዘካየደትን ክልተ ላዕለዎት ወታደራውያን ሓለፍቲ ኢራን ከም ዘቐተለትን ኣፍሊጣላ ብዘይካዚ በቲ መጥቃዕቲ ኣብ ማእከላይ ክፋል ኢራን ኣብ ዝርከብ መንበሪ ህንጻ ብዝወረደ ዕንወት ክልተ ሰባት ክሞቱ ከለዉ ኣርባዕተ ከም ዘቆሰሉ መንግስታውያን ማዕከና ዜና ኢራን ኣቃሊሐን ኢራን ካብ 13 ሰነ ወጋሕታ ጀሚሩ ካብ እስራኤል ዝፍጸመላ ዘሎ መጥቃዕቲ ብእትበሉ ዘላ ግብረ መልሲ ኣብ ከተማ ተል አቪቭ ሃይፋን ካልእ ቦታታትን ኣብ ልዕሊ ዝርከብ ወታደራውን ጸጥታውን ዕላማታት ማእከላት እዘን ቁጽጽርን ከምኡውን ትካላት ስልያን ካልእ ስትራቴጂካዊ ቦታታትን ከቢድ ዕንወት ተውርድ ከም ዘላ እዩ ዝሕበር ዘሎ መንግስቲ ኢራቅ ትማሊ 20 ሰነ 50 ነፈርቲ ኩናት እስራኤል ክለ ኣየር ሃገሩ ጥሒሰን ከም ዝኣትዋ ከሲሱ መሰረት ወኪል ኢራቅ ኣባይቶ ጸጥታ ሕብረት ሃገራት ዝሃቦ መግለጺ ተን ካብ ደቡብ ከባቢታት ሶርያን ዮርዳኖስን ከም ዝመጻ ዝተቐሰ ነፈርቲ ውግእ እስራኤል ብሰማያት ከተማታት ነጀፍ ካርባን ባስራን ከም ዝበረራ ጥርዓን ኣቕሪቡ ወኪል ኢራቅ ተወሳኺ ተስጉምቲ ንኣገራዊ ሕግን ቻርተር ሕብረት ሃገራትን ዝጥሕስ ከም ዝኾነ ብምሕባር ንተግባርነት እስራኤል ብትሪ ኮኒኑ ማሕበረሰብ ዓለም ነቲ ፍጻመ ብቁልጡፍ ኣቓልቦ ክህቦ ዘተሓሳሰበ እቲ ኢራቃዊ በዓል ስልጣን ከምዚ ዓይነት ተግባራትን ዘባዊ ወጥሪ ዘጋድድ ከም ዝኾነ እውን ኣጠንቂቖም መንግስቲ ኢራቅ እስራኤል ክለ ኣየሩ ተጠቂማ ኣብ ልዕሊ ኢራንን ጎረቤት ሃገራትን ደብዳብ ከተካይድ ከም ዘይተፍቀድ እቲ በዓል ስልጣን ደጊሙ ረጋጊጹ እዚ ከምዚ ንከሎ ግዚያዊ መንግስቲ ሶርያ እስራኤል ንክለ ኣየር ሃገሩ ተጠቂማ ኣብ ልዕሊ ኢራን ተካይድን ዘላ ደብዳብ ብዘይ ምኹናኑ ካብ ሓያሎ ወገናት ነቐፌታ ይመጾ ከም ዘሎ ተቃሊሑ هندي مس باكستان داغماي ناي وعلم كفال ماي كم زيت ملس أفليطا ሚኒስተር ውሽጣዊ ጉዳያት ህንዲ አሚት ቻሃብ ዝገበሮ ቃል ምሕተት ሃገሩ ነቲ ናብ ፓኪስታን ዝውሕዝ ዝነበረ ማይ ብምዕጋት ንውሽጣዊ ጥቕሚ ከም እተውዕሉ ሓቢሩ በዚ ድማ ኣብ ፓኪስታን ከቢድ ሕፅረት ማይ ክኽሰት ከም ዝኽእል ሓያሎ ወገናት ስጋቶም ይገልጽለው ህንዲ ንፓኪስታን ኣብቲ ብ22 ሚያዝያ ኣብ ዞባ ካሽሚር ኣብ ልዕሊ በጻሕቲ ዝተፈጸመ መጥቃዕቲ ኢድ ከም ዝነበረ ብምኽሳስ ምስቲ ሃገር ከቲማቶ ንጸንሐት ውዕል ምክፋል ማይ ደው ከተብሎ ከም ዝወሰነት ዝዝከር ኣብ 1960 ኣብ መንጎ ህንድን ፓኪስታን ዝተኸተመ ውዕል ምክፋል ማይ ን80 ሚእታዊት ሕርሻታት ፓኪስታን ቀረብ ማይ ዘረጋግጽ ከም ዝኾነ ጸብጻባት ይሕብሩ ኣብ ኒጀር ኣብ ወታደራዊ ማዓስከር ብዝተፈጸመ ሽበራዊ መጥቃዕቲ ብውሕዱ 36 ኣባላት ሰራዊት መንግስቲ ከም ዝተቐትሉ ሚኒስትር ምክልኻል ሃገር ኣፍሊጡ በቲ ምስማሊ ኣብ ዘደቡብ ምዕራባዊ ከባቢታት ብልዕሊ 100 ዕጡቓት ዝተፈጸመ መጥቃዕቲ ሩስያ ዝርከቦም 14 ቆሲሎም ብምህላዎም ቁጽሪ ምዉታት ክዘይድ ከም ዝኽእል ግምታት ኣሎ ዛጊት ናይቲ መጥቃዕቲ ሓላፍነት ዝወሰደ ኣካል እኳ እንተዘየለ ምስ ዕጡቓት ጉጅለታት ኣልቃዒዳን ዳዕሽን ምትእስሳር ብዘለዎም ሽበራውያን ተፈጺሙ ክኸውን ከም ዝኽእል ግምታት ኣሎ ሰራዊት ኒጀር ብዘካየዶ መልሰ መጥቃዕቲ ሓያሎ ካብቶም ዕጡቓት ከም ዝተቐትሉ ሓቢሩሎም መንግስቲ ኒጀር ነቶም ሽበራውያን ንምድምሳስ ተወሰኸ ሰራዊት ከም ዘዋፈረ ኣፍሊጡ ሚኒስትራት ጉዳያት ወጻኢ ማሕበር ሃገራት ዓረብ ኣብ መንጎ ኢራንን እስራኤልን እናገደደ ዝኸይድ ዘሎ ግጭት ንምፍታሕ ዝዓለመ ህጹጽ ኣኼባ ትማሊ 20 ሰነ ኣብ ከተማ ኢስታንቡል ቱርኪ ኣካይዶም እቲ ዘተ ኣብ ሳዕቤናት ናይቲ ግጭትን ኣብ ዞባዊ ምርግጋእ ክህልዎ ዝኽእል ኣሉታዊ ጽልዋን ዘተኮረ ምንባሩ ተገሊጹ ነቲ ዕጹ ኣኼባ ዝመርሐ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ዮርዳኖስ ኣይመን ሰፊድ ብጋዜጠኛታት ኣብ ዝሃቦ መግለጺ
ዓለማዊ ሰላምን ጸጥታን ኣብ ሓደጋ ኣትዩ ከም ዘሎ ብምጥቃስ ማሕበረሰብ ዓለም ክፉት ኩናት ንምኽልካል ክንቀሳቐስ ከም ዘለዎ ኣገንዚቡ እቲ መጥቃዕቲ ደው ክብልን ኒክለሳዊ መድባት ኢራን ዲፕሎማስያውን ፖለቲካውን መንገዲ ንምፍታሕ ዝርከብ ክጅምርን ሚኒስተር ኣይመን ብተወሳኺ ኣተሓሳሲቡ ዝኸብዚን ከሎ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ኢራን ዓባስ ዓራቅጂ ትማሊ 20 ሰነ ኣብ ከተማ ጄኔቫ ስዊዘርላንድ ምስ ሚኒስተራት ጉዳያት ወፃኢ ብሪጣንያ ፈረንሳይን ጀርመንን ዝርብ ኣካይዱ እቲ ዝርብ ኢራን ዝርብ ድልውቲ ምዃና ንምርጋጽ ዝዓለመ ምዃኑ እቶም ሚኒስተራት ገሊጾም ሚኒስተር ዓባስ ዓራቅጂ ኒክለሳዊ መደባት ሃገሩን ሰላማዊ መዓላ ዝውዕል ምዃኑን ሃገሩ ነቲ ጉዳይ ብዝምልከት ዘደ ንምቕጻል ቅርብቲ ከም ዝኾነትን ብምሕባር መጀመርያ ግን መጥቃዕትታት እስራኤል ደው ክብል ከም ዘለዎ ኣነጺሩ መንግስቲ ኒጀር በፈረንሳው ኩባንያ ኡራኖ ኣብ ሃገሩ ክካየዝ ንጸንሐ ንጥፈታት ዕደና ዩራኒየም ደው ብምባል ብውሽጣዊ ዓሚ ከካይዶ ከም ዝወሰነ ፍሊጡ ነፈረንሳው ኩባንያ ኡራኖ በዚ ሓላፍነታዊ ዘይሕጋውን ዘይፍትሓውን ዝበሎ ኣካይዳ ብምኽሳሲዩ መንግስቲ ኒጀር ነቲ ስጉምቲ ከም ዝወሰደ ዝገልጽ ዘሎ እቲ ስጉምቲ ዝሓሸን ዘለቐን ምሕደራን ረብሓታትን ጸጋታት ሃገር ንምርግጋጽ ዝዓለመ ከም ዝኾነ መንግስቲ ኒጀር ኣብ ዘውፅኦ መግለጺ ሓቢሩሎ ምስ ፈረንሳ ዝጸንሐ መቕርሒ ፍርያት ዩራኒየም ውህዱን ከም ዘይነበረ እዩ መንግስቲ ኒጀር ተደጋጋሚ ክወቅዕ ጸኒሑ ፈረንሳ ኩባንያ ኡራኖ ከካይዶ ካብ ጸንሐ ዕደና ልዕሊ 63 ሚእታዊት ብጽሒት ከም ዝነበራ እዩ ዝገልጽ ምዕራብ ኣፍሪቃዊት ሃገር ኒጀር ኣቀዲማውን ምስ ፈረንሳ ዝጸንሐ ዝተፈላለየ ስምምዓት ከም ሰረዘት ዝዝከር እዩ ማሊን ቡርኪና ፋሶን ዝርከበን ካልኦት ሃገራት ዞባ ምዕራብ ኣፍሪቃውን ምስ ፈረንሳ ንጸንሐን ወታደራዊ ጸጥታውን ቁጥባን ውዕላት ክስረዛ ጸኒሐን ኣለዋ ህልዋ ፈረንሳ ኣብቲ ዞባ ባህርያዊ ጸጋታት ንምዝማት ምንባርየን ሃገራት ከባቢ ዝወቕሳ روسيان بوركينا فاسون أب نيكلاساو ጸዓት ዘካየድኦ ምትሕብባር ምስፋሕ ዝዓለመ ወግዓዊ ስምምዕ ከቲመን ስምምዕ ንሲቪላዊ ኣገልግሎት ዝውዕል ኒክለሳዊ ትሕቲ ቅርጺ ምህናጽን ክኢላታት ምምልማልን ዘጠቓልል እዩ እቲ ስምምዕ ብዋና ካይዲ ስራሕ ፌደራላዊ ወኪል ኣቶሚካዊ ጸዓት ሩስያ ኣሌክስ ሊካቾቭን ሚኒስተር ጸዓት ቡርኪና ፋሶ ያኮባ ዛብሬ ጎባን ኣብ ከተማ ሴንት ፒተርስበርግ ዘኸቲሙ ዋና ካይዲ ስራሕ ፌደራላዊ ወኪል ኣቶሚካዊ ጸዓት ሩስያ ምኽታም ናይ ዝስምምዕ ኣብ ምሕያል ሽርክነት ሩስያን ቡርኪና ፋሶን ኣገዳሲ ምዕራፍ ከም ዝኾነ ገሊጹ ሚኒስተር ጸዓት ቡርኪና ፋሶ በጎኑ እቲ ስምምዕ ሃገሩ ነቲ እናወስኸይ ዝኸይ ዘሎ ጠረብ ሓይሊ ኤሌክትሪክ ንምምላእን ንዘለዋ ሰፊሕ ዕላማ ዘጉልሕ ከም ዝኾነ ሓቢሩ ኣብ ዝሓለፈ ሰሙን ሩስያ ምስ ማሊ ተመሳሳሊ ስምምዕ ከም ዝኸተመት ዝዝከር እዩ ክልል ሜድያዊ ዝምድናታት ሩስያን ሃገራት ዞባ ሳሕልን እወታዊ ገስጋስ የመዝግባ ከም ዘሎ ይግለጽ ዜና ንምዝዛም ኣርእስቲ ክንደግም ኣብ ዓዲ ቀይሕ ዓስከሬን ስዋዓት ኣብ ናይ ክብሪ ቦትኡ ክዓርፍ ከሎ 369,000 ናቕፋ ንስድራ ስዋዓት ተመቓሪሖም 20 ሰነ መዓልቲ ሰማዕታት ኤርትራ ኣብ ዝተፈላለያ ሃገራት ብልዑል ሓበን ተኸቢራ معلتي سماعات إيرترا أب مأكل سلطنة هجرة وأجرجلوت سوا بلعل كبري تذكرة إسرائيل إيران اللومي حدي زوريا من لوات مدقعتي كم زكايدات عليهم መንግስቲ ኢራቅ 50 ነፈርቲ ኪናት እስራኤል ክል ኣየር ሃገሩ ጥሒዘን ከም ዝኣተዋ ከሲሱ ህንዲ ምስ ፓኪስታን ዳግማይ ናብ ውዕል ምክፍፋል ማይ ከም ዘይትመለስ ኣፍሊጣ ሓፈሻው ናይ ሰዓት ዜና ኣዝፍጸም